نکل سڳدی، نہیں نکل سڳدی۔ السلام علیکم دوستو، میں نکلا ٹھیک ہو؟ تو دوستو، جیویں کہ تساں ݙیہدے وے میرا یوٹیوب چینل ریحان لشاری۔ دوستو، اڄ دا ولاگ ٻہوں مزیدار تھیوݨ والا ہے۔ دوستو، جلدی تہاکوں ݙکھیندے ہیں، میرے نال بݨے رہو۔ دوستو، جئیں حال تک میرا یوٹیوب چینل کوں سبسکرائب کائنی کیتا اور بیل آئیکن کائنی دبایا، جلد سبسکرائب بھی کر گھنو اور بیل آئیکن بھی دبا گھنو، کیونکہ میری ہر آوݨ والی ویڈیو تہاݙے دو آسانی تک پہنچدی رہے۔ دوستو، جلدی ہیں ولاگ دی طرف، میرے نال بݨے رہو۔ دوستو، فی الحال تاں میں پئے ویڈیو کوں شارٹ، کیونکہ جتھاں میں ویندا پیاں اتھاں ڳئے تقریباً 5 منٹ لڳ ویسن، بنا تہاݙے ٹائم ویسٹ کیے۔ دوستو، بس میں پڄݨ والے سے، 2-3 منٹ سفر رہندا پئے۔ بس ایویں تھوڑے صبر کرو، تھوڑی جئی، اگر برا نہ منو تاں۔ بس دوستو، اس طرح گھاہ ہے۔ تو میں بس اس میں کہ توں گزردا پیا، میں کہ گھاہ ݙکھائی ونڄاں دوستیں کوں۔ دوستو، اے وسال ہن، تو پچھلے ولاگ ݙکھایا ہم، بھئی ساݙے وسال ہن۔ سپرے کیتی ہے تے فی الحال تاں بس چنڳے تھئے ہن۔ کیا وسال نظر تے نہیں پئے یار خود۔ دوستو، گاݙی سٹارٹ تھی ڳئی ہے۔ تساں تے ودھ ڳئی گاݙی۔ دوستو، اڄ تہاکوں ݙکھاوݨ آیا میں کماد دی ٹرالی، بھئی کیویں لݙیندی پئی ہے، دیہاتی کام کاج۔ دوستو، اے ٻنا ہے، میں اتھوں ویساں۔ اے جیویں تہاکوں نظر دا پیا پکی پکی جا۔ دوستو، اے فی الحال میں صفا کریندے پئے پتھری، تھوڑی پتھری لڳی کھڑی ہے، ہک لیبر چھٹی ہوندی ہے، صفا کیتی پئے۔ تہاکوں سینا نکل سڳدے، نہیں ٻاہر نکل سڳدی، فی الحال تاں گاݙی پھسی کھڑی ہے حالی۔ فون کیتے نے 85 بھائی چیک کر تے جانا ہے، کڈھ ݙے گݙی کوں۔ تو گݙی آ ڳئی ہے 85 چیک تے۔ دوستو، اے گاݙیاں سٹارٹ تھی چکن ݙوہیں۔ ہک تاں دے پچھوں آ ڳئے، ٻیا اڳوں کھڑے۔ چیک کر سڳدے ہو۔ نکل سڳدی، نہیں نکل سڳدی۔ دوستو، تساں ویڈیو ݙیکھ گھدی ہوسے۔ دوستو، انہاں ویڈیو ݙیکھݨ کیتے میرے چینل کوں سبسکرائب کرو اور بیل آئیکن وی دباؤ، کیونکہ میری ہر ویڈیو آوݨ والی تہاݙے تک، ہر نویں ویڈیو آوݨ والی تہاݙے تک آسانی نال پہنچدی رہے۔ دوستو، ولاگ دا کرنے اسیں کہ اینڈ۔ ملسوں کل والے ولاگ وچ، کل والے ولاگ دے انتظار رہسو۔ دوستو، تک ولاگ میرے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل آئیکن دبا گھنو، میری ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک آسانی نال پہنچدی رہے۔